وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين امتحن الله قلوبهم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ پاک اپنے دین دی اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے نہ جانے کس کس قبر اور بودے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ہوتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسے ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ صحابیات تابعین تبع تابعین ائمہ دین بزرگان دین اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو عزیز ساتھیو دوستو بزرگو قابل صد احترام محترمہ مکرمہ معصمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکے ہاں اس دے اندر اللہ احکم الحاکمین نے اپنے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جان سارا دی عظمت آپ دی شان اور رفعت دا تذکرہ فرمایا اور ہر مسلمان دا اے عقیدہ ہے کہ میرے نبی علیہ السلام دے جتنے جانثار نے صحابہ دی جماعت ہے 1,44,000 صحابہ سارے جنتی نے. یہ ہر مسلمان دا عقیدہ اور ساڈے ایمان دا حصہ ہے اور جو اللہ نے درجہ بدرجہ عظمتاں عطا فرمائیاں وہ بڑیاں ہی عظمتاں اور شاناں نے اس دور دے اندر
اے محرم الحرام دا مہینہ گزرے ہے، صحابہ دے بارے بڑی تبرہ بازی اور پھر ختم نبوت دے حوالے دے نال ساڈے ملک دی سپریم کورٹ دے اندر جو معاملہ چل رہا ہے، علماء دا اے حق بندا ہے کہ انہاں چیزاں تو لوگاں نوں آگاہ فرمایا جائے، کیونکہ جس طرح ساڈے دوسرے معاملات نے یہ ساڈے ایمان دا حصہ ہے، اور نبی کریم صلی اللہ علیہ وسلم سارے صحابہ تے راضی سن، کائنات دے اندر انسان جو بھی نیک عمل کردا ہے او دے دل دی اے تمنا تے آرزو ہویا کردی ہے کہ میرے تے میرا اللہ راضی ہو جائے۔ نماز پڑھنے کنوں راضی کرنے واسطے، روزہ رکھنے کنوں راضی کرنے واسطے، یعنی کوئی بھی نیک عمل کرنے، نیک اعمال کرنے، صدقہ خیرات کرنے، بیت اللہ دا عمرہ کرنے، حج کرنے، کسے یتیم دے سر تے شفقت دے نال ہاتھ پھیرنے، کسے بیوہ عورت دا خیال کرنے، غریباں دا خیال کرنے، مسکیناں دا خیال کرنے، اللہ دے گھراں دا خیال کرنے، صرف نیت دل دے اندر یہ ہوئی ہوندی ہے الا ماشاءاللہ کہ ساڈے دے ساڈا رب راضی ہو جائے، ساڈا اللہ خوش ہو جائے، سانو حسن ظن نے امید کیتی جا سکتی ہے کہ اللہ ساڈے تے راضی ہے، لیکن گارنٹی کوئی نہیں، گارنٹی کوئی نہیں۔ حسن ظن نے بڑے بڑے اولیاء گزرے، ساڈا حسن ظن نے حضرت علی حجویری رحمت اللہ علیہ انہاں تے رب راضی ہے، امام بری سرکار تے رب راضی ہے، پاک پتن والی سرکار تے رب راضی ہے، فلاں اجمیر والی سرکار تے رب راضی ہے، فلاں شیخ الحدیث تے رب راضی ہے، فلاں عالم دین تے رب راضی ہے، فلاں تے رب راضی ہے، فلاں بندہ بڑا مخیر ہے، جناب روزانہ دیگاں تقسیم کردا ہے، بڑی خیرات کردا ہے، بڑا صدقہ کردا ہے۔ ساڈا یہ حسن ظن ہے کہ فلاں بندہ تہجد دی نماز پڑھدا ہے، فلاں بندہ 5 وقت دا نمازی ہے، فلاں بندہ تکبیر اولا دے نال نماز پڑھدا ہے، خطبہ شروع ہون تو پہلو مسجد دے اندر جا کے نوافل ادا کردا ہے، اٹھدا بیٹھدا قرآن دیاں تلاوتاں کردا ہے، کدی زبان تے جھوٹ نہیں آیا۔ ساڈا یہ حسن ظن ہے کہ ایسے لوگاں تے رب راضی ہے، لیکن کائنات دے اندر گارنٹی کوئی نہیں۔ گارنٹی اگر رضا دی ہے، رب دی خوشنودی دی اگر گارنٹی ہے تو صرف اور صرف میرے نبی علیہ السلام محمد دے یاراں دی گارنٹی ہے کہ جنہاں نو گارنٹیاں نہ میں عطا کیتیاں نے نہ تساں عطا کیتیاں نے۔ اج کسے نو ڈگری ملدی ہے کسے کالج یونیورسٹی دے وچوں بھی بڑا کامیاب ہو گیا ہے، اے جی اولمپکس دے وچوں جی گولڈ میڈل لے کے آیا ہے، دنیا جناب کملی ہوئی پھر دی، لوگ مر گئے بھوک دے نال، بجلی دے بل پورے نہیں ہو رہے، ادھروں جناب کوئی 15 کروڑ دے رہے ہے، کوئی 10 کروڑ دے رہے ہے۔ اے ساڈی قوم دا حال ہے۔ میں دے خلاف نہیں کہ جناب کھیلنا نہیں چاہیے، گولڈ میڈل نہیں جتنا چاہیے، جتنا چاہیے عزت اگر اللہ دے تے حاصل کرنی چاہیے۔ آج تو 6 مہینے قبل ایران دے شہر دے اندر ساڈے پاکستان دے حافظ قرآن قاری القرآن قاری ابو بکر نے گولڈ میڈل حاصل کیتا۔ تقریباً 52 ملکاں دے اوتھے بچے آئے، سب تو پہلے نمبر تے او ابو بکر آیا۔ کوئی حکومتی پروٹوکول نہیں، کوئی جناب انعامات نہیں حکومتی طرفوں مل رہا ہے، ادھر بھی خیال کرنا چاہیے۔ اللہ نے انہوں بھی عزت عطا کی تھی، انہوں اللہ نے قرآن والی عزت عطا کی تھی، انہیں دنیا واسطے گولڈ میڈل لیا، انہیں قرآن دی تلاوت کر کے گولڈ میڈل لے لیا۔ او میرے بھائیو، اے دنیا دے گولڈ میڈل نے، اے دنیا دیاں ڈگریاں نے،
یہ دنیا دے پروٹوکول نے، لیکن میرے پیغمبر دے یاراں نو پروٹوکول کسے دنیاوی شخصیت نے عطا نہیں کیتا۔ اور آج کوئی پڑھدا کسے یونیورسٹی دے اندر اونا دا نصاب جناب آکسفورڈ دا نصاب ہے، کسے دا نصاب جناب حکومت پنجاب تیار کر دیے، کسے دا نصاب حکومت پاکستان تیار کر دیے، کوئی وفاق تیار کر رہا ہے، کسے صوبے دا الگ بورڈ ہے، الگ نصاب ہے۔ لیکن میرے پیغمبر دے یار، میرے پیغمبر دے جانثار جنہ دا نصاب 30 پاریاں دی چٹھی اللہ نے آسمان تو بھیجے ہیں، اور جنہ دے استاد امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، اور جنہ دی یونیورسٹی مدینہ النبی میرے پیغمبر دا شہر مسجد نبوی دے اندر انہوں نے بیٹھ کے قرآن دیاں تلاوتاں کیتیاں تے مسائل سنے، تے انہوں دے بارے اللہ دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرماندے نے رب دا قرآن کہہ رہے آئے اے جڑے میرے نبی دے یار نے، انہاں دا کسے دنیا دے پروفیسر نے امتحان نہیں لیا، اور دنیا دے کسے استاد تے ٹیچر نے امتحان نہیں لیا۔ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، انہاں دے اساں دلاں دا امتحان لے لے آئے، اساں انہاں دے دل ویکھے نے، انہاں دے دل بھی پاک نے، انہاں دے دل قرآن دے نال منور نے، میرے پیغمبر دی محبت دے نال منور نے، رب دے قرآن دے نال سرشار نے۔ اے اللہ سونے انہاں نو عظمتاں کی عطا کیتیاں نے۔ اللہ فرماندے نے لہم مغفرۃ واجر عظیم۔ میں انہاں نو معاوی کر چھڑے ہے تے انہاں نو اجر بھی عطا کر چھڑے آئے۔ آئیے رب دا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ میرے رستے دے اندر شہید ہوئے نے، انہاں نو تساں مردہ نہیں آکھنا، میں تے انہاں نو اپنے ہاں زندہ رکھے آئے، لیکن تو انہوں انہاں دی زندگی دے بارے شعور کوئی نہیں۔ نبی دیاں یاراں نے جانا وار چھڑیاں، اور جا میدان احد دے اندر جدو بندہ احد دا منظر ویکھدا ہے، میرے پیغمبر دے جانے سارا نے انج میرے نبی دا ساتھ دیتا ہے، میرے نبی انج کر کے زخمی نے، میرے پیغمبر کلومیٹر 1.5 کلومیٹر انج کر کے بیک اپنے قدماں تے آ رہے ہیں۔ اس دفعہ موقع ملیا اس جگہ تے جان دا کہ جتھے میرے پیغمبر دے چہرے دے اندر 2 کڑیاں کھوبیاں نے، لوہے دیاں ذرہ جڑی ہے او دیاں 2 کڑیاں کھوبیاں نے۔ میرے نبی انج احد دے میدان وچوں پچھلے قدماں تے چل دے آ رہے ہیں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام 1.5 کلومیٹر انج واپس پچھلے قدماں تے چل دے آ رہے ہیں۔ نبی دے جان سارے میرے پیغمبر دے پروانے ویندے نے، نبی دے انہاں رخساراں دے میرے پیغمبر دے اس چہرے مبارک دے قد نرا تقلب وجهک فی السماء، او جڑے تیرے دے تذکرے رب دے قرآن دے اندر نے انج کر کے 2 کڑیاں کھوبیاں نے۔ آج بھی احد دے پہاڑ تے او پتھر موجود ہے جیسے پتھر تے میرے نبی دے یاراں نے اپنے ہاتھ دے نال قرآن لکھے آئے۔ آج بھی 1400 سال گزرن تو بعد آج بھی وہ جگہ اسی طرح قرآن پڑھیا جا رہا ہے جتھے میرے نبی دیاں یاراں نے اپنے ہاتھ نال قرآن لکھے آئے۔ پھر میرے پیغمبر نے انج کر کے جدوں اس جگہ تے آئے، ایک میرے نبی دا پروانہ اگے ہو گئے، کسے دی جرت نہیں پیندی کہ نبی دے رخسار تو وہ لوہے دے کنڈل کھچ لوے۔ ایک نبی دا پروانہ انج کر کے اگے ہوندا ہے، اپنا منہ انج کر کے انہاں کڑیاں تے رکھ دیندا ہے، او دے ہونٹ میرے پیغمبر دے چہرے دے نال لگ جاندے نے۔ او جس چہرے جیسا اللہ نے کائنات
کائنات تے بنایا ہی کوئی نہیں۔ میں اس صحابی دی عظمت دے قربان جاواں جدے ہونٹاں نے میرے نبی دے چہرہ انور نو مس کیتا ہے، انج بڑے آرام دے نال انج کر کے کنڈے کھچے جاندے نے، میرے نبی دے دندان زخمی نے، آمدے ناتے لال سور تے اثر دی نماز ادا کر دے نے، میرے نبی دے یاراں نے انج کر کے گھیرا پایا ہویا ہے، اے کیڑے نبی دے یار نے، لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ علم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ کتے رب دا قرآن پیغمبر دے یاران دے بارے دعائیاں دے کے اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ اعد لہم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ زور اثر دی نماز پڑھائی ہے نبی پاک نے، آج وہ جگہ موجود ہے، ان چار دیواری کر کے مسجد بنائی ہے، نبی دے یاراں نے انج گھیرا پایا ہے، اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا، فرمایا پیچھے ہو جاؤ، میرے پیغمبر نو پریشان نہ کرو، پیچھے چلے جاؤ، میرے پیغمبر نو بڑی تکلیف ہو رہی ہے۔ نبی دے جان سار جنہاں نے اپنیاں جاناں قربان کر چھڑیاں، اللہ دے دین تو میرے پیغمبر دی محبت دی اتنے سرشار نے نہ دن ویکھے ہے نہ رات ویکھی ہے، نہ دنیا دا مال و دولت ویکھے ہے، آیا میرے پیغمبر دا ایک پروانہ مدینے دے اندر کہندہ سونیا سب کچھ لٹا کے آ گئے ہیں، سارا کچھ مکے دیاں سرداراں نے لے لیا ہے۔ آمنہ دے لال فرما دے نے تو کچھ بھی لٹا کے نہیں آیا، تو تے رب کولو جنت پا کے آ گئے ہیں، تو تے کچھ بھی نہیں لٹایا، تو تے رب کولو جنت پا کے آ گئے ہیں۔ کیسیاں شاناں کیسیاں عظمتاں اللہ نے عطا فرمائیاں، پھر اللہ نے اینا دیاں اداواں آج اسی بھی دنیا تے ایسے کام کر جائیے، اپنی زندگی ایڈی حسین گزار کے جائیے کہ تواڈیاں اداواں تے تواڈیاں یاداں تواڈے جان تو بعد لوگ یاد کریا کریں۔ ایسا با اخلاق بن کے زندگی گزار، بے ضرر بن کے زندگی گزار، صاف ستھری۔ ہاں انسان ہے، غلطیاں کوتاہیاں وعدے گھاٹے انسان جو ہے، بلکہ نبی علیہ السلام دا فرمان ہے کہ اللہ فرماندے نے اگر اے بندے غلطی نہ کر دے، میرے کو معافی نہ مانگ دے، میں اس مخلوق نو ختم کر کے کوئی اور مخلوق پیدا کر دیں۔ یہ غلطی کر دے نے، مینوں کو معافیاں مانگ دے نے، میں رحمان انہاں تے راضی ہو جانا، لیکن یہ نہیں کہ بار بار بندہ وہی غلطی نو دہرائے۔ اللہ دے کولو معافی منگنا، رب دی رحمت دا طلبگار ہو جانا، یہ بہت بڑی عظمت اور شان ہے اس بندے دی۔ تے میرے پیغمبر دے پروانے، میرے پیغمبر دے جانسار جنہ دیاں اداواں اللہ نے قرآن بنا کے محمد دے سینے تے نازل کر چھڑیاں نے، میرے نبی دے یار نے 18واں پارہ سورت دا نام سورہ مومنون، اللہ فرماندے نے قد افلح المؤمنون قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت
ملكت أيمانهم فإنهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ اے نبی دے یار نے قرآن کی کہہ رہے ہیں اپنی نمازاں دیاں حفاظتاں کرن والے، اپنی شرمگاہاں دیاں حفاظتاں کرن والے، اپنے مال دیاں زکاتاں ادا کرن والے، امانتاں دے اندر خیانتاں نہیں کر دے، اے وعدہ جڑا کر دے نے انہوں پورا کر دے نے، اے او نبی دے یار نے پیغمبر دے جانے سار نے اللہ فرما دے نے اولائک ہم الوارثون اسا انہاں نو جنت دے وارث بنا چھڑے آئے، اسا انہاں نو جنتاں عطا کر چھڑیاں نے، اسا انہاں نو جنت الفردوس عطا کر چھڑیے۔ آئیے نبی دے یار نبی دے فداکار اے میرے پیغمبر دے یاراں نو اللہ نے ایویں تے عظمتاں نہیں عطا کر چھڑیاں۔ آنا میرے ویر میرے برادر اے زندگی بندے نال وفا نہیں کر دی، اے صدا نہ باغی اے بول بول بولے تے صدا نہ باغ بہاراں اے صدا نہ حسن جوانی ماپے اے صدا نہ حسن اے جوانی ماپے تے صدا نہ صحبت یاراں۔ آنا میرے ویر انہاں باغاں دے اندر بھل بھل صدا نہیں ہو چہچہاں دی، اے زندگیاں بندے نال وفاواں نہیں ہو کر دیاں، اے دنیا بڑی بے وفائی، ایک نہ ایک دن دنیا نو چھڑ کے چلے جانا ہی، اے دنیا تو جناب پتہ نہیں کدوں تیری آخری شام آ جائے۔ آنا میرے ویر میرے برادر آج تیرے کل موقع ہے صحابہ دی زندگی دی طرح زندگی گزار لے، صحابہ دی طرح اپنی زندگیاں گزار لے، صحابہ دی طرح اپنا ایمان جڑا ہے انہوں پختہ کر لے، صحابہ دی طرح اپنی نمازاں کر لے، صحابہ دی طرح اپنا صدقہ خیرات کر لے، صحابہ دی طرح اپنا جینا مرنا کر لے، صحابہ دی طرح اپنی رشتہ داریاں کر لے، کیونکہ صحابہ دی تے عظمت وے اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اے نبی دے یار نے نبی دے پروانے نے اللہ نے جنہ دے بارے قرآن دے اندر اعلان کر کے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ۔ اللہ فرماندے نے ایمان انج دا لے کے آؤ جویں میرے نبی دے یاراں دا ایمان ہے، جیڑا میرے پیغمبر دے یاراں جیسا ایمان جدیاں نمازاں جدا صدقہ خیرات جدی زندگی اس طرح پاکیزہ نہیں ہوئے گی، میں او دا ایمان ہی قبول نہیں کرنا۔ اس تو بڑی عظمت شان کی ہو سکتی ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ کہتے اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔
अल्लाह ने इन्हों अपनी जमात आखे है मेरे नबी दे यार ने ओ शगिरदी जिन्हां ने प्यारे दी कीती उम्र सारी अंदर निसारे ते पीती। ये मेरे नबी दे शागिर्द ने, किदे शागिर्द ने? ना कायनात ऐसे शागिर्द आए ने, ना कायनात ऐसा मुअल्लिम ही आया है, ना कायनात के अंदर ऐसा निसाब आया है, ना कायनात अंदर ऐसी दरसगाह आई है। ओ शगिरदी जिन्हां ने प्यारे दी कीती उम्र सारी अंदर निसारे ते बीती, निसारे ते बीती इशारे ते बीती नबी जी दे सोने दवारे ते बीती। नबी दियां फौजां कतारां दे साथी हज़रां दे साथी और रातां दे साथी नहारां दे साथी ऐ मेरे पैगंबर दे जाने सार ने जिन्हां ने अपनियां जानां कुर्बान कर छड़ियां ने, जिन्हां ने अपना तन मन धन कुर्बान कर छड़िया है। अगर तू भी चाहना मेरे ते रब राजी हो जाए, आ ना अपने रब दे नाल तलक जोड़ ले। नबी दे यार ने पिछी रात उठ के अपने रब दे नाल गल्लां करया कर दे। नबी दे परवाने ने पिछी रात उठ के अपने रब दे नाल हम कलाम होया कर दे। इन्हां दियां रातां मुसल्लियां ते गुजरदियां, इन्हां दे दिन भी रब दे सामने गुजरदे, इन्हां दे जनाब सफर भी रब दी याद अंदर गुजरदे। अज जनाब उठ के भौंकदे ने सहाबा दे बारे, तबर्रा बाजियां करदे ने। ओ चन्न दी तरफ मुंह करके बंदा थुके ते जेड़ी थुके अपने चेहरे ते डिगदी है। नबी दे यार ने, ए नबी दे परवाने ने जिन्हां नूं अल्लाह ने अजमतां इन्नियां अता कर छड़ियां ने। क़यामत तक लोग कुरान पढ़ते रहणगे ते नबी दे फिदाकारां दी अजमत दे फरेरे लहरांदे रहणगे क़यामत तक। इन्हां दी शान ते अजमत दे अंदर कोई कमी आ सकदी? जिवें मर्जी कोई भौंके, जिवें मर्जी तबर्राबाजियां करे, चाहे सहाबा दा मसला होए, चाहे हुरमते रसूल दा मसला होए, चाहे खत्मे नबुव्वत दा हसास मसला होए, इंशाअल्लाह मुसलमान अहले ईमान इहदे ते कदी भी कंप्रोमाइज़ करनगे नहीं। नबी करीम जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हाय हाय मैदान ओहद के अंदर उथे गए वाकया याद आया। हज़रत ज़ियाद बिन सकन रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर अपने खैमे के अंदर ने ते फरमाया कौन है जो इन करके बाहर मेरे खैमे दे मेरा पैरा देगा। जंग दे अंदर कौन पैरा देगा? ओहद दे मैदान अंदर नबी दे यारां दियां वफावां, बदर दे मैदान अंदर नबी दे यारां दियां वफावां याद आंदियां ने। फिर इन्हां दियां मुहब्बतां हज़रत ज़ियाद बिन सकन रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने सोहणिया मैं पैरा देंगा। अज कोई पहरेदार है किसी शेखुल हदीस दा, अज कोई पहरेदार है किसी बड़े आलमे दीन दा, कोई पहरेदार है आर्मी चीफ दा, कोई वजीर आजम दा, कोई किसी दा पहरेदार है। वाह ज़ियाद बिन सकन मैं तेरी असमत दे कुर्बान जावा, तू पहरेदार बने ते आमिना दे लाल मुहम्मद दा पहरेदार बने सल्लल्लाहु अलैहि वसल्लम। जनाब खैमे दे बाहर खड़े हो जाते ने, तीर आके वज रहे ने, इन्ने तीर वजते ने। हज़रत ज़ियाद बिन सकन जख्मां दी ताब नहीं लिया सके, जमीन ते डिग पैंदे ने। जल्दी नाल एक सहाबी आंदा आके पकड़ के परां करन लगदा है। हज़रत ज़ियाद बिन सकन कहंदे ने ओ मैनू परां ना कर, मैं नबी पाक नाल वादा कीता है जब तक जिंदा रहांगा तुहाडा पहरेदार
पहरेदार बन के रहांगा। मेरे इस जिस्म के अंदर जब तक जान रहेगी, खून का आखिरी कतरा रहेगा, ऐ सोने मैं ताडे दरवाजे ते पैरा देंगा। हज़रत ज़ियाद बिन सकन रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने मैनू इंज करो, मैनू आसरा दे के किसी चीज़ का सहारा दे के नबी दे दरवाजे अगे खड़ा कर दे। ओए जेड़ा नबी दे दर दा मंगता बन जाए, नबी दे दर दा जनाब पहरेदार बन जाए। ये नहीं कि नबी पाक ने अपना हाजत रवाते मुश्किल कुशा समझे, बल्कि इमाम कायनात दी इताअत करे, इमाम कायनात दियां फरमा बरदारियां करके रब दे दर दा मंगता बन जाए, रब दे दर दा फकीर बन जाए। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी फरमा बरदारी करे। हज़रत ज़ियाद बिन सकन इंज करके सहारा दे के दरवाजे ते जनाब इंज जनाब सहारा दे के खड़ा कर देता जाता है। जदों जमीन ते डिगदे ने आमिना ते लाल इंज करके आए ने ते ज़ियाद बिन सकन जेड़े ने इंज करके जनाब अपना जिस्म इंज रींगदा होया जिवें सप जमीन ते रींगदा, अपना सर ले आके नबी दे कदमां ते रख देंदे ने। आमिना ते लाल वेंदे ने, कहंदे ने ओ ज़ियाद दस जिंदगी दी तमन्ना की है, दस जिंदगी दी आरज़ू की है। ओ साडियां आरज़ूआं साडी ख्वाहिशात दुनिया दे बारे ने। हज़रत ज़ियाद बिन सकन कहंदे ने सोहणिया जिंदगी दी आरज़ू एक ही है, दुनिया तो ते जाना ही जाना है, दुनिया तो ते एक ना एक दिन चले ही जाना है, मौत दा पैगाम ते आना ही आना है। दुनिया तो पता नहीं केड़े वेले टुर जाइए ते यार वेंदे ही रह जाने, यार वेंदे ही रह जाने, बेटियां बेटे तकदे ही रह जाने। ओ जेड़े भरावां तो बगैर बंदा रहिंदा नहीं, ओ भरा वेंदे ही रह जांदे ने। इधरों मौत दा पैगाम आ जांदा है। हाय हाय साडी इस जमात दे, साडी इस मस्जिद दे मेरे बड़े प्यारे भाई, मेरे बड़े अच्छे दोस्त, अल्लाह दी कसम मिंबर ते खड़ा मैनू कहंदे तुसी ते साडी जान हो, मेरी ते जान भी तेरे तो हाज़र है। अज सारे ही आए ने नज़र, लेकिन भाई सैफुर रहमान वो कब्रस्तान के अंदर चले गए, रब दे मेहमान बन गए, अज नज़र नहीं आ रहा। जिस दिन मेरी फ्लाइट सी उस दिन अल्लाह नू प्यारे हो गए। और यारो एक वक्त आएगा तेरा ते मेरा जनाजा भी उठ जाएगा। हज़रत ज़ियाद बिन सकन ने कायनात के लोगों को दस दिता है कि दुनिया तो ते जाना ही जाना है। जिवें भाई सैफ चले गए, बड़ी सोहनी जिंदगी गुजारी, इस वास्ते मैं कहना मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, मिट्टियां दे थल्ले जदों ओ याद करया कर, याद करया कर, याद करया कर। ओ मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, ओ किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, ओ किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। ओ जेड़े दिन अगले जहान वाल जावेगा, जेड़े दिन अगले ओ दुनिया बड़ी मिठी लगती है लेकिन एक दिन छड़ के चले जाना है। ओ जेड़े दिन अगले जहान वाल जावेगा, मीट लेंगा अखियां ते चिट्टा जोड़ा पावेगा, मीट लेंगा अखियां ते चिट्टा जोड़ा पावेगा। किसे तेरे लग देने कोल ना खलोना है, किसे तेरे लग देने। सारे कहते ने जल्दी करो कबर दा पता करके आओ, जल्दी करो इनू जल्दी करो, जनाजे दा ऐलान कर दिओ, लोगों ने वापस भी जाना है। ओए जेड़ी बीवी इहदे नाल दिन रात गुजार दी है, जिन्हें अपनी रातां भी गुजारियां, जिन्हें अपने दिन भी गुजारे, अगर उसे बीवी नू बंदा कहे कि तेरे खामद दी मैयत नू रात अंदर रखना है, तू इहदे कोल रात नू ठहरना है,
बारों कुंडी ला देनी है। वो कहेगी नहीं नहीं मैनू डर लगता है, एदियां अखां टटियां ने, एदा मूँह खुला, मैनू डर लगता है। आए मेरे वीर कदी मैयत नू देखिया कर ओ मैयत दे कोल खड़ा होया कर, किसे तेरे लगदे ने कोल न खलोना है। मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। असां भी नहीं रहना सदा कबरां कहंदियां, असां भी नहीं रहना सदा। ओए कब्र एक दिन दे अंदर 10 मरतबा आवाज़ा मार दिए, फैसलाबाद वाले मेरे ते बड़ा आकड़ के चलना है। मेरे अंदर आएगा मैं तेनू पुछ लवांगी, मेरे अंदर बिस्तरा कोई नहीं, अपने बिस्तर का इंतजाम करके आई। मेरे अंदर बड़ा अंधेरा ही, अपनी रोशनी का इंतजाम करके आई। मेरे अंदर पंखा कोई नहीं, अपनी हवा का इंतजाम करके आई। बड़ा आकड़ के टुरना है, मेरे अंदर आएगा मैं तेनू पुछ लवांगी। असां भी नहीं रहना सदा खबरें कहंदियां, असां भी नहीं रहना सदा खबरें कहंदियां। साडियां तेरियां भी सदा नहीं रहनियां, असां भी नहीं रहना सदा खबरें कहंदियां। साडियां तेरियां भी सदा नहीं रहनियां, कबरां लई सदा किन्ने मिट्टियां नू टोना है। कबरां लई सदा किन्ने मिट्टियां नू टोना है। मिट्टियां दे थल्ले जदों डेरा साडा होना है, ओ किन्ने याद करना ते किन्ने सानू रोना है। हज़रत ज़ियाद बिन सकर रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, सोहणिया दुनिया तो ते जाना ही जाना है। ऐ मेरे नबी दा यार है, ऐ मेरे नबी दा परवान है, ऐ मेरे नबी दा जाने सारे, ऐ मेरे नबी दा फिदाकार है। कहंदा सोहणिया दुनिया तो ते जाना ही जाना है। तमन्ना ए वे सर मेरा होए ते कदम मुहम्मद दे होण सल्लल्लाहु अलैहि वसल्लम। इसे तरह ही हज़रत अम्मारा सब कह दो रज़ी अल्लाह ताला अन्हो, जिसम जख्मां नाल चूरो चूर है। ते जंग खत्म हुई ना, इमामे कायनात वेख रहे ने केड़ा केड़ा शहीद होया, केड़ा केड़ा जख्मी होया। की देखिया? अम्मारा जिसम घसीटदा होया लैके आ रहा है। इमामे कायनात मैदान जंग दे अंदर ने, साहबा ने दसिया सोहणिया मारा जख्मां दे नाल जिसम भरिया पिया, मारा घसीटदा होया आंदा सर लिया के मेरे नबी दियां कदमां ते रख देंदा है। हाय हाय, अल्लाह सानू भी नेक मौत अता कर दे। अल्लाह दुनिया ते किसी दा मुहताज ना करी। 4 दिन पहलों ना भाई सैफ लाल मिल चौक के अंदर कोई काम सी, मैं आया, हाजी साहब ने दसिया भी, मेरा दसिया भी वो आ रहा है, बड़े बीमार, बड़े लागर, चलिया नहीं सी जाता। मैनू कहते ने मैं सिर्फ तुहानू मिलने वास्ते आया, क्या पता ना जाने कौन सी रात आखिरी होगी, ना जाने कौन सी बात आखिरी होगी। आते जाते मिलते रहा करो दोस्तों, ना जाने कौन सी मुलाकात आखिरी होगी। उन्होंने कहा ना, उठ जाएंगे कुछ ऐसे भी लोग इस दुनिया से जिन्हें ढूंढने निकलोगे मगर पा न सकोगे। बड़े बड़े आए ते बड़े बड़े दुनिया तो चले गए। अल्लाह जिथे भाई सैफ लेटे ने, अल्लाह उन्होंने कबर ते रहमत नाज़िल फरमा। उची आमीन कह दियो। अल्लाह उन्होंने दराजात बुलंद फरमा। अल्लाह सगीरा कबीरा सिर्री एलानिया कस्तन सहवन जितने गुनाह ने अल्लाह अपनी रहमत दे नाल मुआफ फरमा दे। दुख तो सानू भी बड़ा है, लेकिन जेड़े नाल रल के जम्मे हुंदे ने ना, जेड़े भाई हुंदे ने, उन्होंने बड़ियां यादां आउंदियां ने। मैं परसों जो वापस आया ना, यकीन जानिए मेरे एक दोस्त आखिरी दिन मक्कातुल मुकरमा के अंदर
बड़े अच्छे ने मेरे भाई, बड़े अच्छे दोस्त ने। रोन लग पै, उच्ची उच्ची रोन लग पै, यानी जबत का बंधन टुट गया। मैं क्या भाईजान की होया? कहते ने कारी साहब, बाप भी दुनिया ते कोई नहीं, माँ भी कोई नहीं, भरा वैसे ही कोई नहीं, भैणा सन वो भी दुनिया तो टुर गई। भैणा की अगों गालबन शायद औलाद भी कोई नहीं, तो शादी भी कोई नहीं हुई। कारी साहब मैं लैके जावां तो किहदे वास्ते की लैके जावां? मैनू तो किसी ने फोन भी नहीं किया। भैणा ने होंदियां फोन करदियां, और रोया, अब्बू की याद आई कि अज सारे ही मिलणगे, ना माँ ने याद, ना माँ ने मिलना है, ना बाप ने मिलना है। और यारो तुहाडे कोल मौका है, अपने रब नूं राज़ी कर लो, अपने रब दे नाल तलक जोड़ लो, अपने रब दे नाल अपना नाता जोड़ लो। तकलीफ सारिਆਂ ਨੂੰ ਹੁੰਦੀ है, लेकिन जिहदा कोई खून हुंदा है ना, ਉਹਦੇ दर्द का एहसास सिर्फ वो ही कर सकता है। कई इत्थे होणगे जिन्हां दे बाप कोई नहीं, जिन्हां दी माँ कोई नहीं, भाई कोई नहीं। अल्लाह दी कसम, वो जिवें कहंदे ने ना, किसी ने किसी नूं की रोना है, बंदा ते अपणिआं नूं ही रोंदा है। हाय हाय, वो क्या ना किसी ने कि दर्दां वाले ते दर्द दा एहसास जानन, ओए दर्दां वाले दर्द दा एहसास जानन, ते दर्दां वालियां दी दर्द मुकदी नहीं। भावें दर्दां ते पाइए हजार पर्दे, भावें जिन्ने मर्जी उत्ते तुसी पर्दे पाओ, ओए दर्दां ते पाइए भावें हजार पर्दे, ओए दामन हेठ छुपाइए ते छुपदे नहीं। ओए दर्द होवन ते निकलदी आपे, भावें लख लुकाइए लुकदे नाई, ओ भावें लख लुकाइए लुकदे नाई। अजर अखो अखां चो अथरू सुकदे नाई। ओ जिन्हां नूं दर्द हुंदा है, ओ जिन्हां दा वीर टुर जांदा है, जिन्हां दा भाई चले जांदा है, ए छोटे छोटे बच्चे जिन्हां दा बाप चले जांदा है। भाई सैफुर रहमान दा छोटा बेटा अब्दुल हादी, मैं वेख रहा सा जुमे तो पहलों, मैं क्या इस मासूम नूं अजे कोई एहसास नहीं, जूं जूं ये बड़ा होएगा उन्होंने अपने बाप दियां वफावां भी याद आन गियां, क्योंकि हुण सोशल मीडिया का दौर है। पहले जमाने अंदर ना कोई तस्वीर हुंदी सी, ना जनाब किसी दियां कोई यादां हुंदियां सन, बस थोड़ियां बहुतियां गल्लां याद रहनियां, वक्त दे नाल भुल जानियां। अज तो सोशल मीडिया है, बंदा जनाब तस्वीरां कढ के वेखदा है। बंदा अगर कोई आलम है तो बंदा उहदियां तकरीरां सुनदा, जख्म ताज़ा हो जांदा है। ऐ मेरे वीर मेरे बरादर, आना अपने रब नाल तलक जोड़ लै ते दुआ इहो ही करया कर, अल्लाह दुनिया ते किसे दा सानू मुहताज ना बनाई। अल्लाह सिर्फ अपनी ज़ात दा मुहताज रखे। अल्लाह सानू अपनी औलाद का भी मुहताज ना बनाई, साड़ी औलाद नू भी किसी का मुहताज ना बनाई। अगर तुहानू एहसास नहीं ना, तो जाओ किसी हॉस्पिटल के अंदर। आए जो बंदा वेंटीलेटर पर पिया हुंदा ना, इन्ना बंदा बेबस हुंदा है। बाज़ दफ़ा मैं वेख्या कि बंदे दी अखां खुलियां ने, वो वेख रहा है कि मेरा पुत्र मेरे कोल खड़ा है। मेरी बेटी जिहड़ी कहंदी अब्बू जी एक बारी तो बोलो तो सही ना, अब्बू जी एक बारी तो बोलो, लेकिन अब्बू नूं बोलण दी जुरत ही नहीं है। अब्बू बोल सकदा ही नहीं। किन्ना इंसान बेबस हुंदा है उदों। अगर मैनू तो तैनू अज अल्लाह ने चलण दी ताकत दिती है ना, अल्लाह दी कसमें ना कदमां नाल चल के मस्जिद के अंदर जाया कर। अगर तेरी जुबान अंदर अज बोलण दी ताकत है तो इस जुबान नाल कुरान पढ़िया कर। इस जुबान दे नाल किसी नूं तकलीफ ना पहुँचाया कर।
اگر اللہ نے تینوں اکھاں عطا کیتیاں نے ان اکھاں دا غلط استعمال نہ کر، نہیں تے قیامت والے دن پوچھا جائے گا۔ ہائے ہائے کنا انسان بے بس ہوندا ہے۔ اللہ تو دعاواں دے قبول کرنے والا ہے۔ اللہ سی تیرے درد منگتے تے تیرے درد فقیر تے سوالی آ، اللہ سونیا سانو چلدیاں پھردیاں ہی لے جائیں تے آخری ویلے خاتمہ بالخیر فرما دیں۔ ادھروں ملک الموت آئے، حاجی عزیز الرحمان صاحب دس رہے سن کہ رات بھائی صاحب نے سارے نو کیا بھراواں نو مینوں معاف کر دیو اللہ واسطے، بیگم نو کیا بڑیاں غلطیاں کوتاہیاں ہوئیاں نے معاف کر دیں، سارے معاملے کلیئر کر۔ اے اللہ ہر بندے نو توفیق نہیں دیندا، اے ہر بندے نو اے توفیق نہیں ملدی، اے صرف انہوں ہی ملدی ہے جہدے تے میرا رب راضی ہوئے۔ جی میں حضرت عمارہ اینج جسم کسیڑ دے ہوئے آ کے جسم لے آ کے میرے نبی دیاں قدماں تے رکھ دیندے نے، کہندے نے سونیاں تمنا ایک ہی ہے، آرزو ایک ہی ہے، اے سونیاں سر امارہ دا ہوئے تے قدم آمنہ دے لال محمد دے ہون۔ اللہ میں نو قیامت دے دن پوچھے امارہ جدو دنیا تو آیا تے کس حال اندر آیا ہے، حالانکہ میرے رب نو پتہ ہے، لیکن اللہ نو میں کہاں سونے ربا میں جدو دنیا تو آیا نا میرے محبوب دے قدمہ تے میرا سر سی، تے پھر ایسے حال اندر ہی قیامت دے دن اٹھایا جاواں۔ ہائے ہائے اے نبی دے یار نے، اے نبی دے فداکار نے، میرے نبی دا ایک پروانہ نبی علیہ السلام تشریف فرما نے تے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ کوڑوں نہیں گزرے نا، انہاں بٹنا دی جگہ تے کنڈے لگے، کی لگا ہے اسی تے ایک فنکشن تے ایک سوٹ پا جائیے نا تے گھر والے نو کہنے ہاں اے میں اگے ویکھیا ہے میرے یاراں نے، جی میں پچھلے دنوں دے اندر لاہور دے اندر ایک بیٹے نے 5 کروڑ روپیہ دے کے نا اپنے باپ نو قتل کروایا ہے، پڑھیا ہوئے گا تسی میڈیا تے، باپ بڑا امیر ترین سی، انہوں نے کہا میں 13 کروڑ دی گڈی لے کے دے میں فلاں نو گفٹ کرنی ہے، باپ نے کہا میں نہیں لے کے دینی، اپنے انداز نال بیوی نو دس دیتا بھی میں اے دے واسطے گڈی بک کرا چھڈی، انہیں 5 کروڑ روپے دے کے آ بھی اسے گڈی جو ظالم بیٹھا ہے، وہ کیویں باپ نے پالیا ہوئے گا، کیویں ناز و نام دے نال کیویں خوشیاں منائیاں ہون گیاں، اس ظالم نے باپ نو قتل کروا دیتا، بعد پتہ لگا کہ 13 کروڑ دی گڈی بھی بک ہو گئی۔ اللہ اکبر، اللہ ساڑیاں اولاداں نو نیک کر، آمین کہہ دیو۔ پیڑی تے گندی اولاد نہ ہوئے نا تے او دے نالوں بندہ انج ہی چنگا ہے، رب کو دعا کریا کر رب حبلی من الصالحین، اللہ اولاد دیں پتر دیں تے نیک دیں تے تابعدار دیں، نیک اولاد دنیا تے جنت تے والدین واسطے نیک نامی دا سبب بن دی، لوگ باپ دے اندر کوئی کمی بھی ہوئے نا تے پتر نیک ہوئے، لوگ کہتے ہیں چنگے پیو دا پتر ہے، یہ دا باپ بھی بڑا اچھا سی، تے جے اولاد گندی ہوئے، زانی ہوئے، شرابی ہوئے، نشئی ہوئے، چور تے ڈاکو ہوئے، باپ چنگا بھی ہوئے نا لوگ کہتے ہیں جے ہو جا باپ سی نا اوہو جا ہی پتر نکل آیا ہے۔ اللہ ساڑیاں اولاداں نو نیک کر دے، اللہ ساڑیاں اولاداں نو 5 وقت دا نمازی بنا دے، اللہ انہاں نو ساڑے دنیا دے جان تو بعد اے دعا کرن رب ارحمہما کما ربیانی صغیرا، اے اللہ انہاں تے رحم کر دے، اللہ نے مینوں پالے، اللہ جویں تو انہاں تے رحم کیتا ہے اللہ انہاں تے رحم کر دے۔ انج میرے آقا علیہ السلام مدینے شہر دے اندر نے حضرت مصعب بن عمیر میرے نبی دا جان سارے، اے میرے نبی دا پروانہ اینا جناب بٹنا دی جگہ تے کنڈے لگے نے، آمنہ دے لال نے ویکھے اکھاں وچوں آنسو نکل آئے، میرے نبی کہندے نے صحابہ اے او میرا مصعب بن عمیر جدو انہیں کلمہ نہیں سی پڑھیا
تے میں ਇਹਨੂੰ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਇੱਕ ਦਫਾ ਕਪੜਾ ਪਹਿਨ ਲੈਂਦਾ ਸੀ ਦੁਬਾਰਾ ਨਹੀਂ ਸੀ ਪਹਿਨਦਾ। ਇਹਦੀ ਮਾਂ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਖੁਸ਼ਬੂ ਐਸੀ ਲਾਉਂਦੀ ਸੀ, ਮੱਕੇ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਚੌਧਰੀ ਹੋਰ ਨਹੀਂ ਸੀ ਲਾਉਂਦਾ। ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਪਰਵਾਨਾ ਬਣ ਗਿਆ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਜਾਨਸਾਰ ਬਣ ਗਿਆ, ਐ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੰਡੇ ਲੱਗੇ ਨੇ। ਹਾਏ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਜਦੋਂ ਮੁਸਅਬ ਬਿਨ ਉਮੈਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਏ ਨੇ, ਇੰਜ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ। ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਕਫਨ ਦੇ ਰਹੇ ਨੇ ਤੇ ਕਫਨ ਵਾਸਤੇ कपड़ा कोई नहीं। मुसअब बिन उमैर दा सर टकदे ने ते पैर नंगे हो जाते ने। और दुनिया ते रहने वाले तरह तरह दियां दुनिया दियां आसाइशां इस्तेमाल करके रब दियां नशुक्रियां करने तरह तरह के खाने खाने रब दियां नशुक्रियां करने तरह तरह दियां गड्डियां झूटने रब दियां नशुक्रियां करने। ऐ मेरे नबी दा परवाना मुसअब बिन उमैर इंज मेरे नबी दे यार ने ते आमिना दे लाल ने। इंज करके एक कोई चादर कफन वास्ते कपड़ा भी मुयसर कोई नहीं। सर ढकते ने ते कदम नंगे हो जाते ने, कदम ढकते ने ते सर नंगा हो जाता है। दसन वाले कहते ने सोहणिया तुहाडा मुसअब बिन उमैर ऐ सोहणिया ओदे कफन वास्ते कपड़ा कोई नहीं। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम रऊफुर रहीम नबी, ए जनाब बड़े रहमतुल लिल आलमीन नबी। वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदा व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजन मुनीरा। रऊफुर रहीम नबी, मेरे नबी दी अखां चों आंसू निकल आए। आमिना दे लाल फरमाते ने ऐ मेरे जानेसारो मेरे मुसअब दा सर ढक दिओ ते पैरां ते अज़हर घाह दे पत्ते रख के मेरे मुसअब नूं दफन कर दिओ। अज भी ओहद दे मैदान अंदर जिथे हज़रत अमीर हमजा रज़ी अल्लाह तआला अन्हु दी कबर मुबारक है, नाल ही हज़रत मुसअब बिन उमैर दी कबर है। अल्लाह नबी दे जानिसार जिथे लेटे ने अल्लाह करोड़ां रहमतां नाज़िल फरमा दे। उची आमीन कह दिओ। मैं नौकर आल सहाब दा करा जिक्र इन्हां दा मैं गली गली। वो सारे नबी दे यारां दे नौकर है कि नहीं? और नबी दे यारां नाल वफा करदे हो। मैं नौकर आल सहाब दा करा जिक्र उन्हां दा मैं गली गली। अबू बकर उमर उस्मान हैदर नाले शेरे खुदा है अली अलीम। ए नगमे साडे दसदे ने असहाब दिलां विच वसदे ने। ए नगमे साडे दसदे ने असहाब दिलां विच वसदे ने। जो मुनकिर सुन के नसदे ने, जो मुनकिर सुन के नसदे ने, ओह नारा लगा दे गली गली। ओ मेरे नबी दे परवाने, ओ साडा जीना भी सहाबा वास्ते, साडा मरना भी सहाबा वास्ते, ओ साडा उठना भी सहाबा वास्ते। क्यों न नबी दे यारां नाल वफा करिए। अल्लाह फरमांदे ने लक़द रज़ी अल्लाहु अनिल मोमिनीन, मैं इन्हां ते राजी हो गया। किते अल्लाह फरमांदे ने कद अफ़लहल मोमिनून, ए मोमिन कामयाब ने। हाय मैं कुर्बान जावां, अल्लाह ने इन्हां नूं डिग्रियां अता कर छड़ियां ने, इन्हां ने करके जानां वार छड़ियां ने। ऐ मेरे नबी दा यार खूब बहबे इंज कर
کے مکے دے چوک اندر جدو بندہ جاندا ہے مکے شہر دے اندر مکے دے اندر میرے نبی دے علیہ الصلوۃ والسلام دا پیارا پروانہ جدو بندہ انج مکے دیاں گلیاں دے اندر پھردا ہے کدی مسفلا محلے دے اندر جاندا ہے اے میرے نبی دی پیدائش دا محلہ ہے کدی ہجرہ روڈ تے سفر کردا ہے اے میرے نبی اس جگہ تو ہجرت کر کے گئے جتھے میرے محبوب دے قدم لگے جدو بندہ ہجرہ روڈ تے جاندا ہے نا پھر وہ ریاض الجنہ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ ہائے ہائے او جنت دا باغ ہے جتھے میرے محبوب دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں او جس نام نو لگ گئیاں دو میماں اس نام ورگا کوئی نام نہیں ہو اے میرے نبی دے یار نے میرے نبی دے پروانے او مکے شہر دے تنعیم چوک دے اندر این کر کے نبی دا پروانہ جناب وصولی دا آرڈر ہو جاندا ہے کافر آ کے کہندے نے اے خبیب ذرا تسی بھی محبت کر دیو نبی پاک نال میں بھی کرنا ذرا نبی دے یاراں دی محبت دا معیار بھی ویکھنا کیسا ہے کیسی محبت کیتی نبی دے یاراں نے کیسے با وفا لوگ نے کہندے نے اے خبیب صرف اینی گل کہہ دے میری جگہ تے لیا کے نعوذ باللہ آمنہ دلال محمد رسولی تے لٹکا دیو تے تینوں رہائیاں مل جان گیاں خبیب نے جواب دیتا ہے جڑا سونے دے پانی نہ لکھن دے قابل کہندے نے او ظالمو او سولی تے بڑی دور دی بات ہے او خبیب تے اینا بھی گوارا نہیں کردا میرے نبی دے قدم دے اندر کانٹا ہی چوب جائے او سولی تے بڑی دور دی بات ہے اچھا تیار ہو جا پھر کوئی خواہش ہے ہی کوئی تمنا ہے ہی حضرت خبیب کہندے نے ساری زندگی نمازاں پڑھیاں نے اج موقع دے دیو 2 رکعتاں رحمان دے سامنے ادا کر لواں ہائے ہائے ساڈے ورگا ہوندا نے کہنا سی میرے بیوی بچیاں نو بلا لو میرے بھیڑاں بھراواں نو بلا لو واہ خبیب میں تیری عصمت تے قربان جاواں او تو آخری ویلے بھی رب دے سامنے نمازاں پڑھ رہے ہیں خبیب انج کر کے کیسا منظر ہونا ہے جدو اللہ اکبر ترانہ کیا ہونا ہے کہ اللہ سب تو اوہ بولو اللہ سب سے بڑا ہے تے پڑھیا ہونا ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین او توحید ترانے گائے ہونگے کہتے خبیب نے کیا ہوئے گا سبحان ربی الاعلی کہتے خبیب نے کیا ہوئے گا التحیات للہ والصلوات للہ والطیبات للہ کہتے خبیب نے کیا ہوئے گا اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا کہتے خبیب نے کیا ہوئے گا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین خبیب نے جلدی جلدی 2 رکعتاں پڑھیاں جلدی جلدی حالانکہ نماز کیویں پڑھنی چاہیے ٹھہر ٹھہر کے کیویں پڑھنی چاہیے خبیب نے چھتی چھتی پڑھیاں تے نال بعد اندر کہا یا اللہ دل کردا سی ٹھہر ٹھہر کے تیری توحید دے نغمے گاندا پر چھتی اس واسطے پڑھیاں نے مکے دے کافر یہ نہ کہن نبی دا یار موت تو ڈردا نمازاں ہی لمبیاں پڑھن لگ پیا ہے موت تو ڈردا نمازاں لمبیاں پڑھن لگ پیا ہے جدو انج کر کے خبیب نو سولی تے لٹکان لگے نا مکے دے چوک اندر ہائے ہائے بڑے کمپرومائز کرن دے ٹائم سن لیکن میرے نبی دے یار نے کوئی کمپرومائز نہیں کیتا نبی دی محبت دے تے پھر اشعار پڑھے نا ترجمہ کرنے والے نے ترجمہ کیتا
کہندے نے اے شبا مدینے جاویں، کیونکہ میرے نبی پاک مدینے سن، اے ہوائے اے شبا مدینے جاویں تے دیویں سنے ہاں میرا مکے والے شولی دتائی تے یار خبے بج تیرا ایس جرم تھی پھاہے لامن، سونے جرم اور کوئی نہیں، ایس جرم تھی پھاہے لامن کیوں تیرے سنگ لائیاں کترا کترا کترن میرا تے تین تھی مول نہاراں او یاری لائی خبیب جئی او یار نبی پاک نہ لے ہو جی یاری لا لے او یاری لائی خبیب جئی جند جاوے تے جاوے یاری لائی خبیب جئی جند جاوے تے جاوے پر نقص محبت اندر ہرگز ہرگز نہ آوے واہ خبیب کائنات دے لوگاں نو پیغام دے چھڑے ہے کہ نبی دا یار ہوئے، نبی دا وفادار ہوئے، جنہاں نو اللہ نے ڈگریاں عطا کیتیاں نے، جانا دے چھڑیاں نے پر پرواہ نہیں کیتی، مالو متا دے چھڑے ہیں، بیویاں قربان کر چھڑیاں نے، مائی باپ قربان کر چھڑے ہیں، اولاداں قربان کر چھڑیاں نے، اپنی جان بھی دے چھڑی ہے۔ احمد اللہ پاک نے اعلان کر کے نہیں کہا چھڑے ہم وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ سانو صحیح معنی دے اندر اللہ اور اس دے رسول دے نال محبت کرنے توفیق عطا فرمائے، اللہ صحابہ دے نال محبت دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔